مدارعلي کریمي د کور او ښار جوړولو وزارت مرستیال وایي کوم کسان چې په بهرنیو هیوادونو کې دي د افغانانو استازولي نشي کولای. هغوی د افغانانو ترمنځ نفاق ته لمن نه وهي او له منفي تبلیغاتو د لاس واخلي. بریمه شیعه افغانستان، جغرافیای ما، تمامیت ارضی ما و افتخارات تاریخی ما و بیرقی که حاکما بر خاک ما محترم است. هیچگاه اجازه بر یک کشور دومی و سومی نمیتیم که بیاین سر میز داعیه داری بین مردم ما شوند. امروز در خانه هر هزاره زن و مردش تحصیل یافته است، لیسانس است و ماستر است و تا مقطع دکترا درس خواندن. این مردم نه صغیرند نه مجنون و دیوانه که قیوم ضرورت داشته باشند یا کسی از بیرون بخیزن بگن من به نمایندگی از فلانی مردم گپ میزنم. ما نماینده نداریم در بیرون، همینطور است یا نیست؟ پس مردم ما کسانی که در اینجا هستند در حاکمیت خودشان تصمیم میگیرن و الحمدلله استقلال فتوایی ما هم تثبیت است. ما مجتهد داریم، مرجع داریم، بالاخره چی در عرصه های دینی و مذهبی و چی در عرصه های سیاسی سیاستمدار داریم. ما خودمان تصمیم میگیریم و هیچ کسی در هیچ جای دنیا از آدرس هزاره‌های افغانستان حرف زدن نمیتوانند. اگر حرف بزنن حرف شخص خودش است نه حرف مردم ما. په همدې تړاو په کابل کې یوه لویه ولسي غونډه جوړه شوې وه چې په هیواد کې د قومونو په یووالي او د نظام د ملاتړ په اړه ټینګار وشو. این گونه جلسات برای مردم و برای جامعه بسیار موثریت زیاد دارند و در قسمت ترویج همدلی و اخوت و برادری. هرچند که این گونه جلسات ایجاد شد و مردم بیشتر برایش نکات ارزنده و نکاتی که امروز در جلسه توسط علما و توسط مسئولین تذکر داده شد اونا عمدتاً برای جامعه بسیار مؤثر است و همه بیداری و هوشیاری خود به خرج میده و این جلسات را محترم شمرده. علما یکی از جمله کسانی در جامعه هستند که نقش مؤثر در قسمت هماهنگی، انسجام و وحدت در بین مردم دارند. بر این گونه برنامه ها برای مردم میتونه بسیار وحدت بخش و بسیار مفید باشه، به خاطر از اینکه مردم ما از طریق ملاها، از طریق علما میتونه اطلاع رسانی شود، میتونه از برنامه های دولت و ملت برای مردم، برای جامعه آگاهی بدهند. چون این جلساتی که برگزار میشه با علما و مردم و متنفذین و بزرگان، اینا تأثیر خیلی زیادی در رابطه با وحدت و تعامل داره. میتونه که پول شوه بین ملت و حکومت، پول شوه بین دولت و ملت تا از این پول عبور بکنه به سوی وحدت و تعامل و همدلی و برادری و یک پارچگی برسه. مدارعلي کریمي همدارنګه وویل د افغانستان د خلکو پرمختګ او هوساینه په یووالي کې ده. ټول هیوادوال دې په یووالي کې ژوند وکړي. برای ما هم یک پشتون قندهاری محترم دوستش دارم، یک تاجک بدخشانی نوری چشم ما است دوستش دارم، یک تاجک پنشیری، یک ازبک جوزجانی برادر ما است دوستش دارم. با وحدت، با یک پارچگی باور داریم. پیروزی مردم افغانستان با وحدت و یک پارچگیشان است. ما بر این باور هستیم و صدا میکنیم سر برادرای خود که وحدت و همدلی و همسویی ما را و افغانستان را باید تمثیل بکنن و به وجود بیارن. دینی عالمان وویل ټول مسلمانان باید په یووالي کې ژوند وکړي او د دښمنانو د منفي تبلیغاتو تر اغیز لاندې دي ناراضي. حضرت علی ابن ابی طالب اولین امام ما است. پشت سر ابوبکر صدیق نماز خوانده، پشت سر حضرت عمر فاروق رضی الله عنه نماز خوانده، پشت سر عثمان غنی نماز خوانده در دوره خلافتشان. حضرت رسول الله صلی الله علیه و آله و سلم پیغمبر ماست. متاسفانه توسط یک تعداد افرادی که اغرای به جهل شده اند شیعه را شناختی از شیعه ندارند و نداشتند، شیعه را با چهره بسیار بد تصویر در ذهنی برادرها دادند. این تصویر باید اصلاح شود. آنچه که واقعیت است، واقعیت ها باید گفته شوند.
کتاب صحاح سته اهل سنت را، صحاح بخاری را، صحاح مسلم را در اخیر که مناقب اهل بیت نوشته، برید مطالعه کنید چگونه درباره اهل بیت پیغمبر احادیث را نقل میکنه، روایات را نقل میکنه. لذا نمیتوانیم بگوییم اونها مغرض به اهل بیتن. نه، اونها محب اهل بیتن، اونها دوستداران اهل بیتن و ما هم اجازه نداریم به هر صحابه و به هر اصحابی بله خدای نخواسته نفرین کنیم. دا یادونه وړ ده چې په وروستیو ورځو کې د نظام د ملاتړ او د ولسونو د یووالي دا ډول بېلابېلې غونډې جوړې شوې دي چې د خلکو له پراخ ملاتړ سره مخ شوي دي.